سان قدم سان قدم ملائي اڳتي اچن پيا ۽ ساٿ ڏين ٿا. تنقيد حصو هوندي آهي. تنقيد هر پروگرام جي حصو هوندي آهي، سونهن هوندي آهي، جيڪڏهن اها ٿيندي ته اها به. ڳوڙها پوڙها، راتيون ننڊون، سپنا پوڙها، عيدون هوليون، ڏياريون پوڙهيون، سهرا لاڏا، شاديون پوڙهيون، هٿڙا پوڙها، مينديون پوڙهيون، گهوٽ ڪنوارون، ڄاڃي پوڙها، موٽر ڪارون، لاريون پوڙهيون، ڳوٺ گهٽيون ۽. ڪنهن جو چلهه تي زندگي ڀر آ ٻريو، ننڊ جي هن ديس ۾ خواب ٿي نابين پيا. ننڊ جي هن ديس ۾ خواب ٿي نابين پيا، چنڊ کي ڪامڻ لڳو، سج کي سائي وتو، روح جي رابيلا هر گهڙي رڙڪي پئي، وقت جا سارا سڪا زندگي ڳڙڪي پئي. ۽ روز ڪنهن تحقيق جي ڳالهه ٿي مڃڻي پوي. روز ڪنهن تحقيق جي ڳالهه ٿي مڃڻي پوي، روز ٿو ماڻهو رڙي، روز ٿو ماڻهو مري. روز ٿو ماڻهو رڙي، روز ٿو ماڻهو مري، ماڻهپي. اوهان جي نڪ جو بولو چمي چپڙا پيو تنهنجا. اوهان جي نڪ جو بولو چمي چپڙا پيو تنهنجا چمڻ کان پو کڳيون ڪيڏيون خوشي مان هي. چمچن کي هاڻي چمچو نه چئو. ڏيو عوام کي ٽارا گهمن، کنيو خوشامد جا کارا گهمن. ڇڏين ڪونه پل خوشامد جو، وڄايو پنهنجو هي وارا گهمن. کنيو خوشامد جا کارا گهمن، بنگلن تي ڏيندا هي لامارا گهمن. اچن جڏهن به ڀوتار ٿا بنگلن تي. اچن جڏهن به ڀوتار بنگلن تي، کنيو منهن اوڌر تي سارا گهمن. امير جا محل جڙن، غريب جا ته ٻارڙا پڙهن ڪٿان ڪٿان پڙهن، علم به آهي علم به آهي نوٽ تي. مليون آهن ليڪن اڃا به وڌيڪ محنت جي ضرورت آهي. هتان جي صحافي دوستن جي لکڻ سان اڇڙي ٿر جي ڏڪار وارو مسئلو ڪافي اجاگر ٿيو ۽ اعليٰ اقتدار جي ايوانن تائين پهتو. اڇڙي ٿر ۾ باقاعدي ڪم ڪيو. جيئن ڪجهه عرصو پهرين هڪڙي سيد ڪارپوريشن جي نالي سان هڪڙي تنظيم آهي، اهي آيا انهن. هڪڙي بئنچ تي ويٺي ويٺي مون کي توسان پيار ٿيو پي. هڪڙي بئنچ تي ويٺي ويٺي مون کي توسان پيار ٿيو پي. سڀ ڪجهه مرڪي وقت ڏٺو پي. پريان پوڙهو وڻ کليو پي. ڳوليا ڪو نه ملي ڪا تنهنجي خوشبو رستا ڪيڏا سارا ڳوليا. هير ٿڌي جي چيٽن جي مون موسم کان احوال وتا بارش جانچم بوندون جانچم ڪڪر ڪارا ڪارا ڳوليا. ساحل مرڪيو شامون مرڪيون پتڻ تي ڪا ٻيڙي مرڪي. ڪو نه مليو ڏس تنهنجو مون کي واٽون کوڙ ڪنارا ڳوليا. کوڙ پڇا جا جهاڳيم صحرا پير پٿون ٿي منهنجا ويڙا تنهنجو مون کي ڪير پتو ڏي ڌرتي اڀئين تارا ڳوليا واهڻ جي او البيلي. هي توبن ويڙهو ويران آهي ڳوليم ڳوليم ڳوٺ ئي ڳوليم جهنگل ٻارا ٻارا ڳوليا. وفا جانوري. ڳڻي. يادگيريون سڄيون ٻڌ ٻڌايان ڳڻي دل مٿان مون لکيون ٻڌ ٻڌايان ڳڻي. پيار ٿي پيو شروع راند لاٽون ڪندي پيار ٿي پيو شروع. کي آئون لکان پيو 1994 95 کان ۽ هر ڪو ڇڙ وڇڙ هو چاهيندا هئاسين ته ڪو اهڙو فورم هجي جتي ويهون گڏجون لکون دوست ملون هڪ ٻئي سان شيئر ڪيون تنقيد. آيتون هو عشق جون، آيتون هو عشق جون، پيار جا ڪلما پڙهي ٿي چنڊ جهڙي ڇوڪري. تر جيترو ويل م وسريام، اندر روح رهيام، سڄڻ اوطاقون ڪري. شاهه لطيف جي هن سٽن سان اسٽيج تي ويٺل سائين دلاور شاهه صاحب. هن سڄي قافلي جو جيڪا سرواڻي آهي نه، ظاهر آهي ته اڪيلو ماڻهو ته ڪونه ٿو ڪري سگهي، پر هن اڪيلي جي ان ساٿ ۾ سرواڻي ۾ آئون سمجهان ٿو سانوڻ راڄڙ جو وڏو ڪردار آهي. جنهن هي سڄو قافلو ڳنڍيو آهي، اسان سڀني کي ڳنڍيو آهي. ائين سمجهو ته سانوڻ راڄڙ هڪڙي پل آهي، جنهن سان سڀ لنگهي ڪري اچي هڪڙي جڳهه تي گڏ ٿيون ٿا. پشاور مان جيڪو ماڻهو اچي ٿو ۽ اهو چاهي ته اهي ٻه پل ويهي پنهنجي گهر وارن سان گذاري سگهي ٿو، اهو چاهي ته پنهنجي ڪٿي گهمڻ لاء وڃي سگهي ٿو، پر هن جي اندر ۾ جيڪا تڙپ آهي، جيڪو احساس آهي پنهنجي هن علائقي جي ماڻهن جي لاء، اهو ويهي ڪونه ٿو ۽ هو اچي ٿو، دوستن کي سانگهڙ مان سڏي ٿو، دوستن کي کپرو مان گهرائي ٿو، دوستن کي اڇڙي ٿر مان گهرائي ٿو، ان لاء ته متان منهنجي هي محنت ساڀيان وڃي، متان ٿر جو آواز ڪٿي نه ڪٿي پهچي. ڏسو فلسفي ۾ هڪڙي شيء آهي، اها آهي قرباني. مالي قرباني، جاني قرباني، وقت جي قرباني. الله سائين اهو ٿو گهري نه. وقت جي قرباني گهري ٿو، مال جي قرباني گهري ٿو، جان جي قرباني گهري ٿو. جيڪو قرباني جو فلسفو سمجهي ٿو، آئون سمجهان ٿو اهو اڇڙي ٿر جي پبليڪيشن جي فلسفي کي سمجهي سگهي ٿو. اسان اکين جي وطن مان تڙيل، اسان جو ناهي ڪو ديس هاڻي، اسين نڌڙڪا ڪي رول بادل، اسان جو ديرو فضا ويڳاڻي، اسان جي آهي عجب ڪهاڻي. اسان نه موهيو گلاب ڪوئي، اسان نه ڪنهن جي سنڀار ٿياسين، اسان نه ڪنهن لئي قرار ٿياسين، اسان لئي سپنا ڏٺا نه ڪنهن ڀي، نه نينهن جي ڪنهن به نينڍا ارپي، نه ڪنهن اماڻيا ڇا. پيار پوکبو، دلين ۾ پيار پوکبو. تمام خوبصورت جيڪي ان جي خيال آهن. اهڙي نموني سان همدرد کان اسان جيڪڏهن اڳتي هلون ٿا وفا، وفا جي شاعري اڳي به اسان پڙهي آهي اها ڏاڍي معنيٰ ان ۾ جيڪا رواني ان جي جيڪا سا خوبصورتي آهي اها آهي. اهڙي طريقي سان اسان وري جڏهن پنهنجو رستم جي شاعري ۾ به جيڪا آهي پنهنجو ڪافي اهڙيون شيون آهن جيئن مثال تجنيس حرفي جو تمام خوبصورت استعمال ٿيل آهي. خود روشن جي شاعري ۾ جيڪو آهي سو اهي شيون آهن. نظم ۾ جيڪا رواني آهي اها جيڪو فلو آهي اهو ڏاڍو زبردست آهي خيال سان گڏ خيال سان گڏ سائين نظم جيڪو آهي نظم هڪڙي وهڪري وانگر هلندو آهي جيڪڏهن ان ۾ وهڪرو نه آهي ته اهو نظم جيڪو آهي ڪٿي ڪٿي جيڪو آهي روڪ جهٽڪو هڻندو نظم جو خيال معنيٰ مزو ڦٽي ويندو پر روشن جا نظم جيڪي آهن انهن روشن جي نظمن آهي ته اهو ڪتاب هر ڪنهن دوست جو الڳ ايندو. مهرباني دوستن جي. مهرباني سائين سانوڻ صاحب. سائين سانوڻ صاحب.